السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. صدر آصف علي زرداري سان وزيراعظم شهباز شريف جي ملاقات، وچ اوڀر جي صورتحال ۽ امن لاء پاڪستان جي ڪوششن تي خيالن جي ڏي وٺ، ملاقات ۾ peoples party chairman Bilawal Bhutto Zardari به موجود هو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران سان ڳالهيون ڪري رهيا آهيون، ايراني قيادت بيتابي سان ڊيل چاهي ٿي پر چوڻ کان ڊڄي ٿي. واشنگٽن ۾ خطاب ڪندي ڊونلڊ ٽرمپ دعويٰ ڪئي آهي ته ايراني قيادت ڊيل جو چوندي ته پنهنجي ماڻهن جي هٿان مرندي، کين ڊپ آهي ته جي ڊيل نه ٿي ته آمريڪا هٿان مارجي ويندا. ايران آمريڪا سان ڳالهين جي ترديد ڪري ڇڏي. ايران جي پرڏيهي وزير عباس عراقچي چيو آهي ته آمريڪا سان ڪا به ڳالهه ٻولهه نه پئي ٿئي، آمريڪا مختلف ثالثي ذريعي پيغام اماڻي رهيو آهي پر ثالثن ذريعي پيغام موڪلڻ ڳالهيون نه آهن. عباس عراقچي وڌيڪ چيو آهي ته ايران جون اعليٰ اختياريون تجويز جو جائزو وٺي رهيون آهن، جنگ جو مستقل خاتمو ۽ نقصان جو ازالو چاهيون ٿا، پاڙيسري ملڪن لاء پيغام آهي ته اهي آمريڪا سان ويڇو رکن. آمريڪا ايران کي وڌيڪ سخت حملن جي ڌمڪي ڏئي ڇڏي. وائيٽ هائوس جي ترجمان ڪيرولين ليوٽ چيو آهي ته ايراني قيادت شڪست تسليم نه ڪئي ته وڌيڪ سخت حملا ڪيا ويندا. پنجن ڏينهن جي ٽائيم لائين ۾ واڌ ٿيڻ جو فيصلو صدر ٽرمپ ئي ڪري سگهي ٿو. وائيٽ هائوس جي ترجمان وڌيڪ چيو آهي ته ايران غلط فهمين کان بچي، ايراني پراڪسيز کي ڪمزور ڪري رهيا آهيون، خطي ۾ تيل جي قيمتن کي مستحڪم بڻائڻ لاء ڪوششون ورتيون پيون وڃن. آمريڪا ۽ اسرائيل ٻن ايراني اڳواڻن کي پنهنجي ٽارگيٽ لسٽ مان ڪڍي ڇڏيو. ايراني پارليامينٽ جي اسپيڪر محمد باقر ۽ پرڏيهي وزير عباس عراقچي جا نالا عارضي طور لسٽ مان هٽايا ويا. پرڏيهي خابرو اداري جي رپورٽ موجب اهڙو فيصلو جنگ جي خاتمي لاء اعليٰ سطحي جي ڳالهين کي نظر ۾ رکندي ڪيو ويو آهي. آمريڪي صدر چين جي دوري جي نئين تاريخ جو اعلان ڪري ڇڏيو. ڊونلڊ ٽرمپ 14 ۽ 15 مئي تي بيجنگ جو دورو ڪندو. ٽرمپ چيني صدر شي جن پنگ کي واشنگٽن جي دوري جي به دعوت ڏيندو. آمريڪي صدر چيو آهي ته هو صدر شي جن پنگ سان گڏ وقت گذارڻ لاء پرجوش آهي، جنهن کي هو شاندار ۽ يادگار موقعو سمجهي ٿو. اطلاعات واري وزير عطا تارڙ چيو آهي ته ڪا به سياسي جماعت يا ليڊر پاڪستان کان مٿانهون نه آهي، قومي مفادن تي ذاتي ۽ سياسي مفادن کي ترجيح نه ٿي ڏئي سگهجي، پاڪستان جي سفارتي ڪوششن کي سڄي دنيا ساراهي ٿي. اسلام آباد ۾ پريس ڪانفرنس ڪندي عطا تارڙ وڌيڪ چيو آهي ته پاڪستان دنيا ۾ اثرائتو ۽ ڀرپور آواز بڻجي سامهون اچي رهيو آهي، وزيراعظم ۽ فيلڊ مارشل جون خطي ۾ امن لاء ڪوششون جاري آهن، جنگ جي خاتمي لاء پاڪستان جي اهم ڪردار تي ڀارت وائڙائپ جو شڪار ٿي ويو آهي. وزيراعظم شهباز شريف اڄ ڪراچي جي دوري تي پهچندو. ذريعن موجب وزيراعظم گورنر هائوس ۾ ڪراچي جي واپارين سان ملاقاتون ڪندو. شهباز شريف جي ايم ڪيو ايم پاڪستان جي وفد سان به ملاقات جو امڪان. موسميات کاتي پاران سنڌ ۾ اڄ کان گجگوڙ سان برسات جي اڳڪٿي، حيدرآباد، ڄامشورو، دادو، لاڙڪاڻو ۽ قمبر شهدادڪوٽ ۾ وسڪاري جو امڪان، سکر، گهوٽڪي، شڪارپور، جيڪب آباد، سانگهڙ ۽ ٽنڊولاهيار ۾ مينهن وسندو، ڪراچي ۾ ڇنڇر ۽ آچر جي ڏينهن ڳڙي سان برسات جو امڪان ظاهر. گهوٽڪي ويجهو اوڳاهي برادري جي ڌرين ۾ جهيڙو، نوجوان مارجي ويو. ڪچي جي چاڪر اوڳاهي واري علائقي ۾ ڌرين جي هڪ ٻئي مٿان فائرنگ، گولي لڳڻ سبب حماد الله اوڳاهي موقعي تي قتل، واقعي بعد ڌرين ۾ ڇڪتاڻ تيز. راڌڻ ويجهو جوابدار گهر واري کي ڇريون هڻي قتل ڪري ڇڏيو. ڳوٺ واگها موري ۾ ٻن ٻارن جي ماء مسمات ريشما پنهور بيدردي سان قتل. ڳوٺاڻن جوابدار مڙس غلام نبي پنهور کي پڪڙي سيهڙ پوليس حوالي ڪري ڇڏيو، مقتولا جو لاش اسپتال منتقل، اسپتال مان ضروري ڪارروائي بعد وارثن حوالي.